تمام انبیاء کی حضرت یوسف علیہ الصلات والسلام لا اللہ یو مقام ورکڑے. حضرت یوسف علیہ الصلات والسلام یو خصوصیت دا سے دے چی پا تمام انبیاء کی ہاغا خصوصیت بل چاہتا حاصل نہ دے. ہاغا خصوصیت داری چی پا خپل ہم پیغمبر او پلار حضرت یعقوب علیہ الصلات والسلام ہم پیغمبر, نیکہ حضرت اسحاق علیہ الصلات والسلام ہم پیغمبر, او دا نیکہ پلار پڑ نیکہ حضرت ابراہیم علیہ الصلات والسلام ہم دی اللہ پیغمبر. پس صحابوں کی حضرت ابو بکر صدیق تا چکم خصوصیت حاصل لے دا بل یو صحابی تا حاصل نہ دے. ہاغ خصوصیت دارے چی پخپل ہم صحابی, پلار ہم صحابی, زوی عبد الرحمن ہم صحابی, او دا زوی زوی نسی محمد بن عبد الرحمن ہم صحابی. سلورو پشتونو پوری, سلورو پیڑو پوری دا صحابیتنا دا سلسلہ چکم دا غڑھا کرواند. پخپل بی صحابی, پلاری بی صحابی, اولاد بی صحابی, او دی اولاد اولاد بی صحابہ. تو دا مقام او دا خصوصیت پا صحابو کی بلچاتا حاصل ندے.